السلام علیکم میرے پیارے دوستو، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے میں اڄ اپݨے پیارا بھرا میرا محسن، جیڑھا کہیں تعارف دا محتاج کینی، میرا سوہݨا بھرا جام ابرار صاحب، تے اڄ اساں میڈیکل سٹور دے اتے ٻیٹھوں۔ تے اتھیں ٻیٹھے ہاسے تے ہک سوال ذہن اچ آ ڳئے۔ تے میں آکھیا اتھاں جتنے اوندے لڑکے کھڑے ہن تے اڄ انہیں دا امتحان گھنوں، تے اڄ انہیں کنوں ایہو سوال دا جواب پچھوں جو بھئی او سوال دا جواب ݙے سڳدن یا کینی ݙے سڳدے۔ تاں سوال اے ہے کہ ہک اپݨے وچ او چیز موجود ہے جیڑھی دھوؤں تاں میلی تھی ویندی ہے، نہ دھوؤں تاں صاف رہ ویندی ہے۔ ایہو سوال اڄ اساں اپݨے انہیں دے لڑکیاں نوں پچھدے سے، سردار ابرار صاحب دے نوں، ݙیہدوں انہیں کوئی جواب امدے یا نہیں امدے۔ او ناظرین ݙیہدے سے۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ ناں کیا ہے سئیں؟ محمد اسحاق۔ محمد اسحاق صاحب، ہک ایسی چیز ہے، آپاں اوکوں ہر ٹائم استعمال کریندے سے، ݙینہہ دے وچ گھر وچ استعمال تھیندی ہے۔ او چیز ݙسو کہ جیڑھی اونویں صاف ہے، جݙاں اوکوں دھوندے سے او میلی تھی ویندی ہے۔ سرائیکی دے پیارا۔ یار، پتہ کوئی نہیں۔ کوئی چیز آئیڈیا؟ سوچݨ والا۔ وعلیکم السلام۔ ہاں سئیں، تہاݙا ناں کیا ہے؟ عبدالمجید۔ عبدالمجید صاحب، ہک چیز ہے جیڑھی آپاں سارا ݙینہہ استعمال کریندے سے، گھریں چ ݙینہہ چ کئی دفعہ استعمال تھی ویندی ہے۔ جی۔ او کیا چیز ہے جیڑھی بظاہر صاف ہے لیکن اوکوں جݙاں دھوسوں میلی تھی ویسے؟ بظاہر صاف ہے تے دھوݨ نال میلی تھی ویسے۔ جی ہاں۔ کیا چیز ہے؟ چیز تاں نہیں سڳدا ہے۔ ہے چیز تاں ہے بہرحال۔ کیا نہیں تھی سڳدی، پاسیبل ہی کائنی ہے۔ چلو، ایندا جواب ݙیسوں دا۔ وعلیکم السلام جناب۔ سر، کیا ناں ہے تہاݙا؟ محمد شعیب سئیں۔ محمد شعیب صاحب، اپݨے ہک چیز ہے، سارا ݙینہہ گھر وچ کئی دفعہ استعمال کریندے سے۔ جی ہاں۔ جݙاں بظاہر او چیز صاف ہے، جݙاں آپاں اوکوں دھوندے سے نا، او میلی تھی ویندی ہے۔ کیا چیز ہے، اے ݙساؤ سر۔ سوال جواب تاں ڳولݨا پوسے، تھوڑی دیر ٹائم ݙیسو تاں۔ اچھا، ہݨ فوری کہہ ݙسے سو۔ چلو سئیں، ڳول تے ساکوں ݙسا ݙیو ولا۔ ٹھیک ہے سر۔ وعلیکم السلام۔ سئیں، تہاݙا ناں کیا ہے؟ زوار حسین ملک۔ زوار احمد ملک صاحب، ہک چیز ہے جیڑھی اپݨی 24 گھنٹے استعمال وچ ہے۔ جی ہاں۔ لیکن جس ٹائم آپاں اونویں بظاہر صاف ہے، جس ٹائم دھوندے سے او میلی تھی ویندی ہے۔ پاݨی ہے۔ پاݨی ہے سئیں؟ جی ہاں۔ ویری گڈ سئیں، مہربانی تہاݙے جواب صحیح ݙیوݨ تے سئیں۔